واجہ علیم ءَ منی نام گت۔ ما گوں تہنا آورتا ہزار۔ آ روچا کہ من شتگوں، من تہنا شتگوں، واپسی آتکوں، ہزارانی تعداد ءَ تئی کرا آتکگوں۔ باقی مرچگیں جلسہ ءَ چہ زانگ بی کہ کیچ ءَ اگاں پارٹی ہستیں تو آ نیشنل پارٹی ایں۔ بچا ما وتی اچو کہ سنگتا گوشت، ما مختلف جاگہاں بوتگیں، دگہ پارٹی ءَ بوتگیں، بلے ما ہر وقت ءَ ہبر پہ نیشنل پارٹی آتکا، ما آئی ءِ دفاع کتا، ما گوشتا، پرچا مئے ضمیر ءَ زانتا کہ نیشنل پارٹی یک پارٹی اے۔ بارے مروچی منا درساں چہ یک گپے دکھ ایں، و آ گپ اش ایں کہ مرچیگیں نیشنل پارٹی ءَ میر حاصل خان بیزنجو گون نہ ایں۔ پرچا ما آئی ءِ یک مریدے بوتگوں، ما آئی ءِ چاہنے والے بوتگوں، مرچی منا آئی ءِ کمی محسوس بی۔ باقی واجہ کہ درس اتکگاں، آ درس کہ ادا موجوداں، آ من گوما ہمکار بوتگاں، ما آہانی گوما ہمکار کتا، ما کستر بوتگاں، آ لیڈر بوتگاں۔ مئے مالا تگردے پک کنگ بوتا، تگردے چیر گیجگ بوتا، پدا بڈا کتگاں۔ بلے ما مرات والا نہ بوتگیں۔ مرچی ما سمجھیں کہ اگاں سیاسی پارٹی ہستیں تو آ نیشنل پارٹی ایں۔ من گوں وتی کلیں ہمدرداں، گوں وتی سپورٹراں، گوں وتی خانداناں، گوں وتی علاقہ ءِ مردماں، درساں گوں مرچی نیشنل پارٹی ءَ شمولیت ءِ اعلان ءَ کنیں و انشاءاللہ، انشاءاللہ اے عہد ءَ کنیں کہ منی آخری آرام جاگہ ہم نیشنل پارٹی بہ بیت۔ منتوار آں واجہ شمئے۔ یہ کاروان ءَ نیشنل پارٹی ءِ شمولیت ءِ ما جار ءَ جنیں۔ چونکہ وقت کم ایں، مارا باز گوشگاں کہ وقت ءَ و یقیناً کہ ما یہ کاروان ءَ کہ شامل بیتگیں، ما ہمے امید ءَ کہ ڈاکٹر صاحب ءِ قیادت ءَ و نیشنل پارٹی ءِ گا کہ مئے بی ایریا ءَ ہما احساس محرومی کہ ہستاں، ما ضرور یہ چیزا سمجھیں کہ ڈاکٹر صاحب آئے گا گوں ضرور مئے یہ احساس محرومی خاتمہ ضرور یک روچے کیت کہ آ خاتمہ بیت انشاءاللہ۔ و مہربانی سر۔ Thank you.